ميرپور بٺوري ۾ سنڌ ايڪشن ڪاميٽي جي سڏ تي جيئي سنڌ محاذ قومي پارٽي چيئرمين نواز خان ظهور، جسقم آريسر چيئرمين اسلم خيرپوري، عوامي تحريڪ جي ساگر مجيد پرهيار، جسقم قريشي جي اڳواڻ عزيز سومرو، ايس ٽي پي جي ضلعي صدر عبدالغني ملاح ۽ جي يو آء جي اڳواڻ مولوي طفيل کٽي، جسم اڳواڻ نعمان شورو ۽ جست اڳواڻ امام بخش خاصخيلي جي اڳواڻي ۾ سنڌ جي ڏينگي بنڊار ٻيٽن جي وفاق تي غير آئيني قبضو ڪرڻ خلاف سوين ڪارڪنن علي بندر کان مين اسٽاپ اسٽينڊ تائين ريلي ڪڍي سجاول حيدرآباد روڊ تي ڌرڻو هڻي روڊ بند ڪري سخت نعريبازي ڪئي وئي. Report, Ashraf Chandio, Shaheen news, Mirpur Bathoro.